القصہ واجہ۔ نی ہمشیں واجہ، صوبہ ہمشیں پاد اتکن تو بالاخرہ کجا رسا قمر وزیر و اتک شت و اشیا بازیں پریاتے کت۔ امیر ارسلان قسم وارت و ایدیم آدیم و دامتر حالت گریوگی دور دات و بالاخرہ ہمے پیما قمر وزیر دامن پر کت، پر زر کت و رفت۔ بادشاہ یک شمس وزیر اتک، آئی ہم بہ ہمے اموال پریات کت و رپت۔ امیر ارسلان آ روچ داں شپا بہ خدمت مشغول بیتگاں، شپ ہم بہ لوگا رپتاں۔ القصہ بہ مدت 2 ماہ امیر ارسلان ماں تماشا خانہ گوں خواجہ کاووس خدمت کو۔ تمام مردمان پرنگ مزن داں کسان، پیر داں جوان و داں امنای دولت، امیر، وزیر، داں قاضی، درو نمایندہ مہلوک درستاں سکاں دیتگ دے شری سرا وتی منا نی الیاس نام سرا، الیاس پرنگی نام سرا نام کپتگ دگہ۔ کل دنیا سکاں دگہ پرنگ مردمان درستاں زانت۔ بلکہ سئے چار مردمان کہ لوگش ڈن نیاتکگ تاں، اے ندیتگ تاں، ہمشان نزانت بس۔ آ دگہ درستاں زانت۔ خیر، واجہاں پجارگ بی گوشی بعد چہ 2 ماہا نی ہمشیں تمام بعد چہ 2 ماہ کہ امیر ارسلان ماں شہر پتریسیا پرنگ بیتگا، صبح یکے چہ ہما روچاں وقتی کہ چہ لوگا ڈنا اتک، صدای اشکتی کہ منادی، یعنی ہما آواز دیو کہ آواز داتا آ زمانگا، مثلاً چیئے گومتا بلند گوڑا گرد بیتگاں لولئی، ہمشی دپا سکتا آواز داتا نا، تو بلند گو نہ بیتا، ہمشن ذریعہ آواز داتا۔ نی واجہ ہمشی دیتی آواز دئیگا، ندا دئیگا، آواز دئیگا، یا ایھا الناس، اے واجہاں، اے مردماں، کوچہ بازار اعلان ضروری مثلاً گوش بداری۔ کوچہ و بازاراں زینت بدہے، بسمبہینیتے و ہم آپاشی کنے، چنڈکار بکنے و جارو کنے۔ ہر کس بہ میل بہ تماشاخانہ ہستینیتے، برو۔ داں 6 ساعت داں روچے روگا امیر ہوشنگ چک پاپا شاہ پرنگی پادشاہ شہر گلریز، کلاد چارمی، کلاد چارم پرنگ چہ فلان دروازگا چہ وارد بیتیں، کئیتیں۔ امیر ارسلان یکے جست کو، امیر ہوشنگ بہ چی واسطہ کئیتیں؟ یعنی گوشتنت کہ معلوم نہ انت چہ منظوری ہستنی۔ امیر ارسلان خواجہ کاووس وارد تماشاخانہ بیتاں۔ پدا لنگ واجہ لانکیگی بہ سرینا بست و بہ قمر وزیر ماں تماشاخانہ داخل بیت و نیمکت سرا نشت و ہمے تختگا صدای جت، الیاس شراب بیار۔ امیر ارسلان جام شراب پر کت و بہ دست قمر وزیر دات۔ آ حرامزادگ جام شراب کہ نوشہ، سری کہ گرم بو، وتی من شارج کہ بو، بہ امیر ارسلانی گوشت۔ گوشتی امیر ارسلان، گوشی جوان، بیا ادا صندلی سرا بنند۔ بیا ادا صندلی سرا بنند، منی دیم پہ دیما بنند، مرچی من لوٹوں چند کلمہ گوں تو ہبر بکنوں۔ امیر ارسلان نشت و گوشتی، بگوش، بفرما، در خدمتوں۔ قمر وزیرا گوشت، جوان، داں کدیگا بہ من دروگ گوشے؟ ترا بہ ہما مذہبے کہ ہستیں قسم دوں۔ بہ من بگوش، اگہ امیر ارسلان پادشاہ روم ہستے، بہ خاطر ملکہ آپاک ادا اتکگئے، پرچیا بہ من نگوشے؟ من اگہ تی دشمن بیتینوں، ہما روچ اول کہ تو اتکگتے، ترا پجا آرت۔ و اگہ بلوٹتینوں ترا بہ کشگا بدوں، ہما روچ گوشتگ تو۔ امیر ارسلان کہ امیر ارسلان گوشتگ تو، ترا گپتگ و کشتگ۔ پس بزان کہ گوں تو ہچ کینہ و دشمنی منا نیستیں۔ بہ جلال خدا، اگہ روچ اول تو بگوشتیں، گوشتگ تے، ہنی ہزار رندا بہتر کہ تو وتی بہ حالا وصالا ملکہ، یعنی تو سانگ ہم کتگ دن رستگ تے وصالا، تو ملکہ رستگ تے۔ لیکن انگا ہم دیر نبیتا۔ یک کلام، یک ہبرے۔ بہ من بگش کہ من ارسلانوں و جانا وتیگا خلاص بکن۔ او الکی پرچے چہ من ترسے وتی رازا ندے منا؟ ہاں؟ منا گوں تو ہچ دشمنی نیستیں، ہچ کینہ نیستیں، پدر کشتی تو پت و نکشتہ، من پرچے تئی دشمنوں؟ ہاں؟ نی وتی جانا خلاص بکن۔ ترا بہ لوگا ہاں وتیگا بروں، گوں تو شرط کنوں۔ بہ مدت سئے شپ دستا ملکہ پہ تئی دستا کلوں۔ تا بزانے کمر وزیر مردے ہستیں، نہ نامردے۔ جوان، بہ خواجہ اعظم قسم، کار چہ کارا گوزی ہا، رندا تو پشومان بئے۔ مرچی صبح تو اشکت، آواز دا جارجیاں، توار پر دا، کوچہ بہ کوچہ تمیز کنگا، چنڈکار کنگا، جارو جنگا، لوگاں کوچہ موچہ بازاراں سمبہینگا۔ اے زانے چی واسطہ آواز داتا؟ امیر ارسلان گو، نہ، من ہچ نزانوں، چی بیتا زانوں؟ گوشتی، امیر ہوشنگ، چکیں پادشاہ گلریز، ما آیگیں۔ کمر وزیر گوشت، پہمتے بہ چہ منظور آیگیں؟ امیر ارسلان گوشت، خیر، نہ، من نزانوں چہ منظورے ہستینی۔ کمر وزیر نامرد گوشت، امیر ہوشنگ مردیں پادشاہ کلات چارم پرنگیں۔ بہ خواستگاری نامزدی ملکہ آپاک واسطہ پیداگیں۔ دشمنی بن عیسی بن مریم کتا۔ اگہ بہ من بگوشے دست بہ دامن تئیگا من امیر ارسلان ہستوں کہ عاشق ملکہ بہ تو پناہ آورتہ۔ نیلوں پتر شاہ بہ امیر ہوشنگا جنک بدنتے۔ کارے کنوں کہ پتر شاہ گوں اے تمام دشمنی کہ گوں تو ہستنی، او دوست ببی گوں تو و وت دستاں وت دست ملکہ تئی دستا بدن۔ او دستا چے؟ یعنی آئی دستا پہ تئی دستا بلی۔ اگر مگوشے، بہ خدا قسم، ہمے پیما، ہمے روچا کہ امیر ہوشنگ وارد شہر بی، کارے بکنوں، کارے بکنوں کہ ہمے روچا بنائے، یعنی آرڈر دوں سیرگا کہ بلی سیر کن، تئی دست پہ جنکا مرسی و دخترا بہ دست امیر ہوشنگ دوں تا تو مہ اے شہرا ببئے و دخترا ببرنتیں۔ آ وقت من زانوں گوں تو چہ کار بکنوں۔ بیا راست منا بگش۔ او امیر ارسلان ہمے کہ اے ہبر اشکتاں، انگار گوشی نہ گنبد نیلگون۔ نہ گنبد نیلگون من کہ سکیں مزنیں گنبداں مزنیں نا۔ سفر گوشی، یعنی گوت کنت پشی، یعنی کوہاں چہ تو مستریں چی نا۔ او پہ امیر ارسلان سرا جتاں۔ گوت کنت جتاں تے پیم جتاں۔ بھائی، پرچیا کہ آئی واسطہ رقیب در اتک نا، دگہ ہم مقابلے در اتک، رقیب یعنی اول تانا امیر ارسلان نی دگہ یکے در اتک، ہاں پادشاہی چوکے رقیب در اتک۔ رنگ چہ دیما امیر ارسلان پرت، یعنی رنگ عوض بی، رنگی ترت۔ خب، رنگی کہ عوض بیت و کجا رسا؟ او، رنگی عوض بیت، چہ دیما چہ پرت نا، دگہ رنگے ترے۔ شی لرزہ پہ اندام آیگا کپت۔ لیکن ظاہراً کندتی و گوشتی، وزیر، عجب آدمے تو، عجب مردمے ہستے۔ 2 ماہ ہستیں تئی کرا من ہرچے قسم وروں، بہ تو ہرچے التماس کنوں، پریات کنوں کہ من نام الیاس اوں، من الیاس اوں۔ امیر ارسلان من پجا نیاروں، تو باور نکنے۔ و بہ من گوشے تو ارسلان ئے و عاشق ملکہ ہستے۔ بیا دست بہ دامن من، دست بہ دامن منیگا بگر تا من سبکاں شاہ منتاں بکنوں کہ امیر ہوشنگا جنک مدنتیں، ترا جنک بدن۔ من نیلوں کہ شاہ بہ امیر ہوشنگا جنک بدنتیں و جنکا پہ تو بدن۔ منا چہ حد آ کہ دختر پادشاہ من بگروں۔ ملکہ، من ملکہ کجا دیتہ کہ آئی عاشق بیتگوں؟ اگر پتر شاہ بہ امیر ہوشنگ کہ شاہزادہ ہستیں، لشکر و سپاہ و مملکتی ء جنک مداں، بہ من شاگرد کاوچی جنک دانتیں؟ من چہ حدے ہستیں کہ نام ملکہ ء بہ زبان بیاروں۔ پادشاہ دختر ءَ وتیگ ءَ بہ ہر کس ءَ دنتیں بدنتی۔ من نوکر ءَ چہ کار بہ پادشاہ جنین چک ءَ گوں ہستیں۔ امیر ارسلان ہم نیوں۔ ہر کارے چہ تی دستا در کئے، برو بکن۔ در مارے من ہچ کوتاہی مکن۔ وزیر، من روچ اول بہ تو گوشتگوں، اگر گوں من دشمنی ہستیں، لوٹے منا بہ کشگا بدے، پرچے نگوشے من ارسلانوں؟ کسی کہ ارسلان ندیتہ، ہم گوشی، کمر وزیر راست گوشی۔ بدے منا بہ کشگا، اگر جوان خوشگلے ہستوں و تو لوٹے سر بہ سر منی بلے، پرچہ تہمت جنے؟ یک کلام بگش، تئی عاشقوں۔ بہ جلال خدا، اگر یک رندے دگہ ہنچیں ہبراں بکنے، حیا وتی کرا کلوں۔ دست پہ جان وت جنوں۔ ہر چی چہ من دپا در بیت ترا گوشوں۔ داں کدیگا چہ جان یک بچہ 18 سالے چی لوٹے؟ کمر وزیر کندت و کندت، گوشتی، جوان، اگر پیش چہ اے تاگیر تو بکتیں و زا منا بداتیں، من ہچ نوشتگا۔ زانوں کہ حق ہے، اگر من جای تو بیتنوں، وتارا کشتگ توں۔ اگر امیر ارسلان تو نئے، پرچیا داں نام امیر ہوشنگ و ملکہ من برت، رنگ تئی پرت، دگہ رنگے تو ترتے۔ تئی حال دگرگون بیت، دگہ رنگے بیتے۔ اگر داں مرچی تئی امیر ارسلان بئیگا من شک کن ہستہ، لیکن مرچی یقینوں کتا کہ تو امیر ارسلان ئے۔ پرچیا بہ محض اشکنگا نام امیر ہوشنگ نزدیک ہست کہ جان تئی بدنا چہ ڈنا برو۔ و چم تئی چمان دیما، دنیا تئی چمان دیما تہار بی۔ اے چہ حالتے ہستیں جوان؟ ہنی بہ من تعریف نہ کنے کہ تو کئے، بہ کوری تئی چمے ہمے مرچی من سیرے وتی منا حکما دوں بری جنکی دنتیں و دختراں بہ امیر ہوشنگا دوں۔ و داگا آیگا بہ تئی دلا میلوں، من کمر وزیر نہ اوں۔ ہو۔ حالا منا نگوشے، مگوش۔ ہو۔ چہ جاگہ پاد اتک، یک مشت اشرفی من دامن امیر ارسلان رتکی و گوشتی، اے جوان، امیر ارسلان ہست یا نیست، کارے بہ تو ندار۔ گوں تو منا نیستیں، لیکن ترا بہ جان ملکہ آپا قسم دوں، مرچی 6 ساعت بہ روچ ایر روگا کہ بمانی، ڈنا دروازگ بیائے۔ امیر ہوشنگ وت وتی لشکرا گوں و ہمراہاں کئیتیں آئیا تماشا بکنے۔ و بہ خواجہ کاووسی ہم گوشت، خواجہ، وقتے کہ امیر ہوشنگ مایگا الیاسا بیار ڈن دروازگا کہ تماشا بکن۔ چہ تماشا خانہ ڈنا رپت و امیر ارسلان مثل مار پیما، مار زخم خوردہ پیما، مارے کہ زخمی بیت تو پیچی، مار زخم وارتگین پیما واجہ پہ وت پیچی و نزدیک بوتہ کہ چماں آئی چہ وتی من چہ کاسگا سبکاں در بیایاں۔ چم سر چہ پادا پجئی نیارت، چو مثل گنوکانی پیما من تماشا خانہ خدمت کو۔ خواجہ کاووس دیت کہ امیر ارسلان در حالت، یعنی گوشگاں سکراتیں، نز ہستیں۔ نزد آئی رپت و گشتی، فرزند، ترا چے بیتہ؟ امیر ارسلان گوشت، دگہ چے لوٹے ببی؟ امیر ہوشنگ بہ خواستگاریانی معشوقہ پیداگیں۔ کمر وزیر قسم وارتہ کہ جنک بہ امیر ہوشنگ بدنت۔ بہ خدا قسم، اگر چشیں کارے بکن، من وترا کشوں۔ در حال ہبر کنگ اتاں کہ شمس وزیر ات، رپت نیمکت سرا نشت، آوازی دات، الیاس، شراب بیار۔ نہ، امیر ارسلان ہمیشیں کہ مزمز و شراب و خوش طعمی و چی واجہ تعظیم کت و پہ شمس وزیر چند جام شرابی نوشت و بہ امیر ارسلانی گوشت، جوان، آ قدر بہ من نگوشتے تا کار بہ ادا رسید۔ ترا بہ خدا اگر امیر ارسلان بہ من بگوش، امیر ہوشنگ بہ خواستگاری جنک پیداگیں۔ کمر وزیر بہ خلاف میل تو بہ امیر ہوشنگ جنکا داں۔ کار چہ کارا گوزی۔ اگر ملکہ چہ اے شہرا ببرنتی، کمر وزیر یک روچے ترا زندہ ادا نیلی۔ بیا تا کار بہ جای باریکے نرستہ بہ من بگوش تا چارے در بگیجوں۔ میلوں کہ پادشاہ بہ امیر ہوشنگا جنک بداں۔ امیر ارسلان گوشت، اے واجہ، اے آصف جاہی، اے واجہ منو، پرچے شما دست چہ منی سرا چست نہ کنی؟ چہ بد پیلے، چونیں کینہ شمارا ویل کن نے، چون لجباز۔ عیسی قسم، عیسی بن مریم، ما امیر ارسلان نہ اوں و پادشاہ جنکاں نہ لوٹوں۔ پادشاہ جنک ہر کسا داں بدنتی۔ منا چے بہ ملکہ؟ وزیر، ترا بہ خدا دست من چست بکن۔ بل چار صحبے کہ در پرنگ ہستوں یا لقمہ نان راحت من گٹا ایر برو۔ شمس وزیر گوشت، خب جوان، اگر بخت تئی ترقی بہ بی، من تا جان و ہستیں نیلوں کہ بہ امیر ہوشنگ جنک بدیاں۔ تو تعریف منا گوشے شر، نہ گوشے شر۔ من خدمتی کہ باید بہ تو بکنوں، کنوں۔ مرچی بیا امیر ہوشنگا کہ گندے، گندے یا نہ؟ امیر ارسلان گوشت، کایوں۔ کایوں۔ پہ شمس وزیر چہ جاگہ پاد اتک و یک مشتی دست پر واجہ اشرفی من دامن امیر ارسلان رتکی و رفت۔ واجہ شما شی گوش داری۔ او امیر ارسلان مثل اوشی گنوکاں، مثل مردمان گنوکیں ہستیں کہ شراب وارتا و دیما پشتا وتی کہ پجا نیارن۔ زانے؟ بغض من وت من آئی گٹا گپتی۔ واجہ زہرا چہ رند تمام مردم شہر ڈن دروازگا رپتاں، ہمودا جم بیتاں، ردیفا اوشتاتاں۔ امیر ارسلان و خواجہ کاووس ہم گوشت، تو پرچہ نشتگے؟ پادا کہ بہ تماشا رویں۔ خواجہ کاووس ہم بساط جم کو، تماشا خانہ چہ ڈنا رپت و دری بست، دست امیر ارسلان گپت و ڈن دروازگا رپتاں، رپتاں یک سکوئے سرا، دیواری سرا واجہ اوشتاتاں کہ آواز ڈول و سرنانی بہ آسمانا بہ ہوائے چست بیتگا۔ شور و شاعر و ڈول جنوک و جارجی و درو وتی منا یک ڈولا، یک سازا، یک سرنا، یک شیپورا، یک سرودا، یک تنبورگا جنکا تو کہ پیداگیں واجہ ہر نیمگا ڈولانی آوازا۔ او ہر نیمگا سواری پیداک تاں واجہ۔ سلامت باتے۔ شما دناودی اشیا سرگرم ببی، واب مکپی۔ دناودی ما یا ٹکرے رندترے پدا دئیں۔ 2-3 دقیقہ تا 10 دقیقہ 5 پہلا اللہ میارے۔